جو سلسلو جاري آهي. توهان کي کپري مان خبر ڏيندا هلون ته کپري ۾ پي پي کپرو پاران 25 جولاء کي ڪارو ڏينهن ڪري ملهايو ويو. ان موقعي تي پي پي کپرو جي سڏ تي پي پي جي ڪيترن ئي ڪارڪنن پي پي تعلقه کپرو جي صدر Haji Amanullah Marri, P P Khipro city جي صدر امتياز حسين درس، ضلعي ڪائونسلر جيئڻ مڱريو، الله دتو رند، وڪيل عامر سهيل راجپوت جي اڳواڻي ۾ ڪيترن ئي پي پي ڪارڪنن ۽ ماڻهن ٻانهن تي ڪاريون پٽي ٻڌي بينچ چوڪ کپرو تي احتجاجي مظاهرو ڪيو. مظاهري کي خطاب ڪندي پي پي تعلقه کپرو جي صدر Haji Amanullah Marri, P P Khipro city جي صدر امتياز حسين درس ۽ ٻين چيو ته 25 جولائي تي قوم کي سليڪٽيڊ وزيراعظم عمران خان ڏنو ويو جنهن جي ڪري عوام مھانگائي ۾ دانهون پيو ڪري، عمران ڪنٽينر تان لهي ئي نٿو. هنن چيو ته عمران حڪومت عوام کي رليف بجاء سور ڏنا آهن، جلد هن مان ڇوٽڪارو ملندو، اسان عوام دشمن بجيٽ کي مڪمل رد ڪريون ٿا، انهن چيو ته اسان گهوٽڪي کٽيو آهي هاڻي پنجاب به کٽنداسين، ان موقعي تي انهن اڀ هڻندڙ نعرا به هنيا جنهن ۾ انهن چيو ته ايڪ روپي ڪي دو نيازي، گو نيازي، گو نيازي. جيڪو آهي سو مهنگائي جي خلاف آهي اسان جو سليڪٽيڊ وزيراعظم خلاف آهي نامنظور بجيٽ نامنظور وفاقي حڪومت جي ۽ جيڪي به انتقامي ڪارروايون هونديون بند ڪيون وڃن نامنظور ڪٺ پتلي حڪومت نامنظور اسان ڪلهه ٿر کٽيو آهي. سانگهڙ کٽيو آهي ماشاء الله اڄ گهوٽڪي کٽي آهي سڀاڻي پنجاب کٽينداسين انشاء الله جو به اليڪشن هوگي جي ڀٽو. ته اسان ڪلهه گهوٽڪي ۾ ڪلين سوئيپ ڪيو ۽ توهان کي خبر آهي ته پيپلز پارٽي بلاول صاحب جي صورت ۾ قيادت ۾ انشاء الله اڳتي پنهنجا قدم وڌائي رهي آهي ۽ اڄ جيڪا اسان جي هتي پوري سنڌ ۾ احتجاجي ريليون ڪڍيون پيون وڃن ڪٺ پتلي حڪومت ۽ سليڪٽيڊ حڪومت جي خلاف جيڪا مهانگائي وڌي آهي وڌي وئي آهي بيروزگاري تمام گهڻي وڌي وئي آهي غريب عوام خودڪشي تي مجبور ٿي چڪو آهي ان جي ڪري هنن کي گهر ڀيرو ڪرڻ لاء اسان هي تحريڪ شروع ڪئي آهي جيڪا انشاء الله ختم ٿيندي عمران خان کي بني گالا سندي گهر سمهاري پوء انشاء الله عوام جيڪا آهي اها ويهندي. جيسا ڪي آج آپ تمام جانتي هين 25 جولاء ڪو يه سليڪٽيڊ حڪومت آئي آج ملڪ ڀر ۾ پاڪستان پيپلز پارٽي يوم سياھ منايا جا رها هي پاڪستان پيپلز پارٽي ڪي طرف سي اور يه يوم سياھ اس بات ڪا هم پاڪستان پيپلز پارٽي ڪي پليٽ فارم سي ثبوت اور گواهي دينا چاهتي هين ڪي همين يه سليڪٽيڊ وزير اعظم سليڪٽيڊ وفاقي حڪومت قطعي منظور نهين عوام دشمن بجٽ همين قطعي منظور نهين يه ملڪ ڪا ملڪ ڪي عوام ڪا غريب عوام ڪي مهنگائي ني جو ڪمر توڙي هي همين يه منظور نهين اٺاروين ترميم پر ڀٽو صاحب ڪي آئين پر جو رات ڪي تاريخ مين ڪالي ضرب لگانا چاهتي هين يه همين منظور نهين. ڪالا دن هم پارٽي ڪا جو منا رهي هين يه جعلي حڪومت ڪي خلاف منا رهي هين عمران خان ڪي خلاف منا رهي هين جو اس ني مهنگائي ڪري هي غريب عوام ڪا جينا حرام ڪر ديا هي غريب دو ٽائيم ڪي روٽي کاني ڪي لئي پريشان هي بيچارا ڪهان سي کائي خود ڪشيان ڪرني پي لوگ مجبور هين عمران خان ني يه جو سبز باغ دکايا ٿا اس مين يه بلڪل ناڪام هو چڪا هي ابي آپ ني ديکا ٿا گهوٽڪي مين اليڪشن ٿا يهان ڪي بي پي ٽي آئي ڪي حضرات گئي ٿي ڪي هم ان ڪو جتائين گي آزاد اميدوار ڪو جتائين گي ليڪن ان ڪو ناڪامي نصيب هئي هي اور پيپلز پارٽي ڪي جيت هئي هي ابي جو گهوٽڪي مين انهون ني ڪها ٿا نا گهوٽڪي بلاول ڪي باپ ڪا نهين هي هم يه ڪهتي هين ڪي علي گوهر ڪي بي باپ ڪا نهين هي گهوٽڪي گهوٽڪي پيپلز پارٽي ڪا گڙ هي سنڌ. وڌيڪ خبرن ۽ تفصيل لاء وزٽ ڪيو Awami news Facebook page, YouTube page ۽ Awami news website.